بس تے مل کے صلوات پڑھو اللہم صل علی ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات اے او عبادت اے جس لا شریک ہی شریک ہوندا اے سارے بلند صلوات پڑھو والصلاة والسلام على سيدة الجليلة المخدومة جدن بی بی وستی ہائی تنبیان دے سردار اٹھی کے تعظیم کریں دیا جدن رومن دنیت تے آئے ہو یقیناً سارے مکانی بڑھ کے آئے ہو محرومت جدا لٹی ہے چٹا دیا حسد یتی بنیا آن میرا سے ابیہا باب دباد رون دی والا یہ سیدت نساء العالمین حسین دی ذات واجب سمیں کے صلوات وَعَلَى حُسَيْنِ الْغَرِيبِ الْمَظْلُومِ سینی آدین ٹوروان ویر حیاتی ہوئی توروان ویر حیاتی ہوگی کیڑے ٹائم دوائن پیا پردان جڑا شہزادہ قاسم بابے دی ملاقات کی تے وطن تو ٹورین لگا ہے اٹھارہ بینہ چوگر دو حال اپایا ہے رو دیا ہی کھڑیاں تے پھرا دے حق کے دعا کھڑیاں مگ دیا نا رو رو کے میری سینی آدیا نا توروان ویر حیاتی ہوگی تیشالا تھیم نی پاند منظور باد نظراتوں صدقے وجہ محفوظ رمیشالا ہوم نی مقصد مختار حسین میں تیرا نو کرانا باد نظراتوں محفوظ رمیشالا ہوم نی مقصد رو رو کہ میری سینی آدین سادی ڈکھیا وانگو ہے وہ نبھا ویسی جے جر کی دا مجبور تم ہی خیال کریں اہلی اکبر وانگو نا ٹکے وطان تو دور صدقے بن جانا کوئی ایسا مضمون نہیں جڑے توڑے بچے ہی نہ جان دے ہوئے نا بزرگی میں پڑ گئے سبیل تے ڈپٹی ایک ظالم نو پانی پلایا نے جڑے کانڈ کر کے ٹورن لگے سیدم و آسمان تو پھر گیا ہے تھتا سا بھر کے آدن تو سا راج راج پیو ساڑے واندے دی مانتے تسے مارن صدقے ایک کمینہ واپس والایا دے وطن کے رئی سیدہ دے غریب الوطن آدھے ذات کونے سیدہ در اللہ یا شریفہ مرحبا سونی تیاری کرائیو جوانو ظالمہ دے نئے وطنے نئے ذاتے بی بی آلیا دی قید واسدہ سچ دس ذات کونے سیدہ دے اوکھا واسدہ دیتے ذات سیدہ ستوے امام سکا زمدہ پترہ ایک امینہ بلار جایا ہے انگور خرید کے
ਕੀਤੇ ਜੋ ਵਿੱਚ ਜ਼ਹਿਰ ਮਿਲਾਈਏ ਜੋ ਸੈਦ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਆਦਾ ਸਰਦਾਰ ਮੇਰੀ ਮਨਤ ਆਈ ਜਦਾਂ ਕੋਈ ਸੈਦ ਮਿਲਸੀ ਮੈਂ ਤੋਹਫਾ ਪੇਸ਼ ਕਰੇ ਸਾਂ ਆਵਾਜ਼ ਆਂਦਾ ਮੇਰਾ ਤੋਹਫਾ ਕਬੂਲ ਫਰਮਾਓ ਇੱਕ ਵਾਰੀ ਸ਼ਾਦਾ ਦੇ ਅੰਗੂਰਾਂ ਤੋਂ ਡਿੱਠਾ ਹੈ ਵਤ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਮੂੰਹ ਤੋਂ ਡਿੱਠਾ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਂਦਾ ਹਯਾ ਕਰਿਆ ਮੇਰਾ ਵਤਨ ਦੂਰ ਹੈ مرحبا آواز آندا میری دی دا سن چھوٹا میری دی نو وین کرن دا ڈر نہیں آندا انا للہ پڑھ کے اک دانا تناول فرمایا نے ایدی ظالم زہر آئی جویں جویں گزردی گئی ہے جگر چ با بلدی گئی ہے اوکھا دیوانا دے آسرے گند ہویا سید گھر دے دروازے تے آیا ہے دستک دتی نے چار سالاں دی سیدہ دی دروازہ کھولا ہے شہزادے دا قدم حویلی دے اندر آیا ہے جڑے چھوٹیاں دیاں دے پیو بیٹھے ہو دید سامنے غریب نو پہلی خون دی الٹی آئیے میری زین آنکھ بن کے آ دیے بابا اللہ دے ناں تے جزا تانوں کون مرند رہ گئے سیدہ دا غریب نو زہر مل گئی ہے آواز آندا سہارا دے مینو بستر تے گین جول او جوانو چار سالاں دی بطول سہارا دے کے بابے نو مسنا دے کول گین آئیے پر میں دن بستر بنا دے جنہ دی چھوٹی اولاد ہے جدا مجلس مکے گھر وال ونجے شام دے ٹائم چار سالاں دی دید سر تے پیار دا ہاتھ رکھ کے آنکھیں بستر بنا دے خدا گواہ چار سالاں دی بچی بستر بنا نہیں سکدی میری سین سراں دیوں بنائی دیے تپواں دیوں لپٹی جوائیں دے جے پواں دیوں بنائی دیے سراں دیوں لپٹی جوائیں دے ہاتھ بن کے آ دیے بابا تہاڈی قسم اے مینوں بستر بناون دا ول نہیں آندا اوکھے یا سوکھے غریب بستر تے آیا بولو سوکھا بستر تے آیا جینو زہر ملی ہوئی آئی بہو اوکھا بستر تے آیا ہے جے سجے کروٹ بدلے دن موئے جو خون واندا ہے جے کھبے کروٹ بدلے دا تامی موئے جو خون واندا ہے تڑپ دا پیا بستر تے مولا رضا دا چھوٹا پیرا رو کے فرمائے دن مسوم اما کن گئی ہے آواز آندا بابا پی کی حویلی اچ سیدا دا جلدی لگی ون مانو سادا مینو زہر مکا گئی ہے میں لازے دا مہمانا میری سین روندی ٹری ماں دے سامنے آ کے مٹی تے بہ گئی ہے تھوڑی دیر انتظار کی دس مگر ماں دی ماں پرواہ نہیں کیتی میری سین آسمان دکھے پاسے منہ پھیر گیا ہے آدھی مولا تواڈے دو قیامت تک نہیں بھول سکدے وطن دے پتر تاں نوں ہی ہے صدقے صدقے بی بی آدھی اما وہ تو ہی کہندے دکھے جروں دی بیٹھی آکے روی کہندہ کچھ لگتا ہے جڑا بستر تے تڑپ دا پیا ہے آواز آندا تانو تکلیف نہ دیواں آج میریاں پھپھیاں ہوئے نا بی بی آسما رو کے آدھی واپس والوانج میری مجبوری ہے میں نہ آ سکدی روندی ولی سیدادی سیداد مانی بھی آئی ہاتھ بن کے آدھی بابا کوئی ساڈے خون دی لگدی ہے آواز آندا ایو ورمانے آج تیری امڑی ہوئے صدقے صدقے آواز آندا میریاں پھپھیاں میں نہ تواڈے مرن دا مول پائے ونجے آ سیدہ دے میرے سامنے مٹی تے بہ ونج چار سالاں دی دھی پیو دے سامنے مٹی تے بیٹھی اے اپنے ہتھاں نال دھی دے وال کھولے نے سارے جھات روائیے گربان جا کیتا ہے آواز آندا ہن لگی ونج تیری حالت دیکھ کے تیری ماں ضرور لگیا سی او جوانو جٹا ماں دی دیالا ڈٹھی ایویں آئیے جویں تسا پانی دو
ہاتھ بن کے آ دیے سردار ناراض ہو جا تھوڑی دھیلو اری کالی والا یہ سیدہ دا غریب جو سمجھے پردیسی کہتے ناراض نہیں ہوتے آ دیے گل نہیں ساڈا بہت وڈا نقصان ہو گیا سیدہ دے مینوں دسا میرے تو وڈا کیڑا نقصان ہو جائے آ دیے تواڈے جے لکھاں قاسم دنیا تو ٹر ونجے نا میرے امام نو زہر نہ ملی ہویا سیدہ دے مینوں دسا کیڑے امام دے وین ودی کرے نی آدھیے تو سائی جان دے اوز سدا ستما امام جیندا نام اس کاظم اس غریب نو زہر مل گئی ہے جنازہ پل بغداد تے آیا ہویا ہے او ماتمیو توڑے جو زہر مکا گیا سے ایک واری اٹھا ہے وات جان پیا ہے بغداد مو پھر گیا آدھا ہے آئیو میڈا قیدی بابا آئیو میرا بے وطن صدقے صدقے سین راضی ہوئے آواز آن دے دوڑے بابے دا نائی موسیٰ قاضی موسیٰ میں ہوں دا نا چاہے جہن دے وڈے پتر دا نا رضا ہے سیادہ دے میں اجڑ گیا میں رضا دا چھوٹا پھرا ہاں میری سین جلدی نال ٹوریے تبرو کا دل صندوق کھول حضم جو چادر چاہیے چادر موں تے پائیے سا پیو دے سامنے آکے آدھیے بابا اینا مومنہ آخوائے رکھی ونجے نا ابو بصیرہ رہے کوئی مامے دا بھوت رہی کوئی چاچے دا بھوت رہی آدھیے میں کہیں دی کو جنا لگ دی میں نو آج پتہ لگے سین بطول دی نوان صدقے آواز آدھائیوں دی نوان اور جیندہ جنازات رات لے باہر آیا آج پتہ لگے میں ستویں موسیٰ قاظم دنوں ابو بصیرے نے آیا جی میں جیک دو پانی آتا ہے ہاتھ بان کے آتا ہے نراز اور سو میں دوڑی خدمت نہ کر سکا میرے ذمہ کوئی ڈیوٹی ہوئے تدسا ہو رمنا سید رو کے پیادا ہے اے مومن مارد آباد ہو میں راضی ہو میرا تو خدا دی ساجد بھائی میں نو کرام اے مومن مرد آباد ہوئے راضی ہوئی ذات خدا دی ذرا نیڑے آتنو میں سمجھا نالے دیں زندگی دراز ہوئی او جوانو میں لکھواری پڑا ذرا نیڑے آتے کو میں سمجھا نالے دیں وانگا سلا دی کیڑی او میڈی تھی مظلوم مغموم دی کرے امتی نال شادی میں پتر ہاں موسیٰ قاظم دا میڈی تھی سید زادی جی بابا میں نو کر آواز آدھے تیری منت کرے نا میری سید زادی دین وطن ضرور پہنچاویں نالے میرے جنازے تے میری دین رومن تو روکے نہیں آدھے سردار کیوں جہیں گلہ پائے کرے دیو بھلا کڑاؤں کے دھیاں نو پیو دے جنازے تے رومن تو روکے مظفرگڑھ دے شریف واسیوں سید نو زہر نہ درد بھول گیا ہے تڑپ کے بستر تے اٹھی بیٹھا ہے آدھے نہ روا ساڑیاں شام تائیں سکھدیاں گئیاں جیڑی یادی آئی پھرائی میرے مارنے روانی میں نو نہیں دین دے دامن نو چھکی آئیے ابو وزیر مڑ کے دکھائے تنوازی رون دکھڑیے آدھیے نانا تسا ہٹ ونجو میا پوچھ دیاں وہ جوانو بابے دنال ستیے گالے چھوائیں جب باتیاں رات بری داری چھوم کے بیٹھی آدھیے جے وقت آخیر تہی بابا یا منت غریب تلائی وانا آدھیے میں کے نہ بنجنا ہے
ترڑیے رکھ دیئے ہاتھ پاسے تے